اپݨے توں پہلے چاچا منیر سپیڈ ماری ویندے، آپاں لیٹ تھئے ویندے۔ ٻیا ارسلان ہور کائنی آئے؟ اچھا، چلو، ولا آپاں تاں چلو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ جمعے دی تیاری کیتی وینے، لیکن اڳے کوں لیٹ ویندے پئے۔ حسن شاہ کوں میں آکھیا بھا جا چپاری، یعنی کہ کم وچ مصروف رہ ڳئے، کم دھندا کیتی رکھے سے کم، لیکن ول وی رہ ڳئے، فائنل کائنی تھیا۔ طبیعت خراب ہے، زکام تھیا ہووے۔ تے میں ہݨ سپیڈاں پکڑی وینے بھئی جمعے دیاں، الحمدللہ، اللہ خیر کرے۔ تے تہاکوں ساریاں کوں جمعہ مبارک ہووے۔ اساں سپیڈ ماری وینے بھئی پڄݨ والی ڳالھ ہے۔ ساݙے کول ہک ہمسایہ ہے وݙیرا، او سپیڈ ماری ویندے ساݙے توں پہلے، اساں پچھاں رہ ڳیوسے اڄ۔ اساں پچھاں رہ ڳیوسے، اللہ خیر کرے۔ ہولے ݙاڈھے پڄ تے ویسوں۔ تے ویسے اڄ ٹرا نہیں ویندا، اڄ لت کوں بڑا درد ہے۔ تے لیکن ول وی کوئی تھٻا گولیاں دا چا تے کھادے کوئی، لیکن ذرا تھوڑا گھݨا سکون ہے سہی۔ تے ارادہ ہئی اڄ موٹر سائیکل تے ونڄݨ دا، لیکن میں آکھیا کوئی نہ، موٹر سائیکل تے نہیں وینے، عادت بݨ ویسی۔ پیدل ول وی ٹھیک ہے، میں آکھیا پیدل ویسوں نا، ذرا ٹرسوں پھرسوں، ذرا لت خون چلسی، رواں تھیسی، سیٹ تھی ویسی، اللہ خیر کریسی۔ او ݙیکھ، او ݙیکھ ٻڈھڑ، یعنی کہ سپیڈ ماری ویندا وی۔ حسن شاہ جلدی آ۔ بھا جا، بھا جا، بھا جا، بھا جا۔ بھا جا یار، بھا جا، چاچے منیر کوں پکڑوں۔ سپیڈ مار مار تے پسینہ پسینہ لتھے، اتنیاں ہک گولیاں کھادیاں سے جیڑھا یعنی کہ نا، تے اے پسینہ ہی پسینہ۔ چاچا منیر کوں پکڑ گھدوسے۔ السلام علیکم۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہیوے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ تساں لیٹ ویندے پئے وے۔ اچھا، طبیعت ٹھیک ہے نا اڄ؟ اللہ پاک سکھ صحت ݙیوے۔ اصل موسم بڑا خراب ہے نا۔ اساں پڄ آئے سے، اساں آکھیا سپیڈ ماروں۔ اساں آکھیا چاچا منیر کوں ونڄ پکڑوں، ساݙے توں پہلے آ ویندا پیا۔ اے سب خیریت ہے، ٹھیک ہیوے؟ ٹھیک ہے نا؟ اساں آ ڳیوسے مسجد دے کول۔ الحمدللہ جمعہ پڑھ تے الحمدللہ آ ڳئے ہیں۔ ول وی تہاکوں جمعہ مبارک کہندے، ہک واری جمعہ پڑھݨ ڳئے ہیں، مبارک ہئی، ہݨ جمعہ پڑھ تے آندے پئے تاں مبارک ہووے۔ لیکن ہوا وی چلی کھڑی ہے تے کیا وجہ؟ میں پسینہ نہیں چھڑیندا پیا، کیا ہے؟ ہاں؟ کیا پتہ؟ نہیں، کوئی ڳالھ ہے۔ میکوں لڳدا ہے اوہا ڳالھ ہے جیڑھی طبیعت خراب ہے نا، ایں وجہ توں۔ ایویں؟ چودھری پاݨی لئی کھڑے مکی اچ۔ ماشاءاللہ بھائی، سکدی آئی مکی، لیکن پاݨی تے لائی کھڑے نا۔ لیکن دھپ ول وی تیز ہے، ایݙوں سامݨے آ یار، ایں میرے پچھوں نہ لک۔ اتھ کرا، اتھ کرا، اے اتھ، ہاں، میرے نال آ نا۔ ڳالھ ہے، اڄ جو آپاں ݙو آئے ہیں، تاں ول کٹھے تے ٹروں نا۔ جی۔ تے ارسلان میکوں لڳدا ہے حالی او مسیت۔ نہیں، او دکان تے ڳیا۔ ہاں، میں اوکوں آکھیا، آ چلو، آکھے کوئی نہ، میں ذرا دکان تے وینا شے گھنݨ۔ میں آکھیا، چل ٹھیک ہے، توں شے گھن، کوئی سودے گھنݨے آسن۔ میں آکھیا، آپاں ول لینا۔ میں نے اے بھیݙاں لے آئے ودن ہیں، مال گھن تے آئے ودن بھیݙاں والے۔ ماشاءاللہ۔ لڑدا کیندے نال ٻیٹھا ہے۔ راضی ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ یار، ہک لیلا چاہیدا ہے بھیݙا۔ اچھا، حاجی رانجھے کولوں پچھوں۔ حاجی رانجھے کولوں پچھو سہی۔ حسن شاہ صاحب۔ میں تاں ٻکری والا۔ تے اوندے کولوں پچھو، اوندے کول ہووے تاں تہاکوں ݙے ݙیوے، تاں پتہ کائنی۔ ساݙے کول ویسے کوئی نہیں۔ میں آکھیا چلو ٹھیک ہے۔ ول اوندے کول پچھو۔ ہݨ بکھ ہی ݙاڈھی لڳی آندی ہے۔ تے بس ول میں پڄ آیا اتھے گھر، روٹی کھانے۔ اوندے توں بعد ݙیہدے کیا کرنا ہے۔ ہیں؟ الو دا پٹھا ایویں بے ہوش تھیا پئے، ایویں معلوم تھیندا پئے ڄݨ نا۔ آ وے، روٹی گھن آ وا جلدی۔ مسیں ہݨ آ تے گھر پڄے، پنگھر پاݨی تھئے ویندے، اے حال تھی ڳئی۔ لقمان، آ یار، روٹی گھن آ۔ اور آویں نا، اور آ۔ اڄ جمعہ کیوں کائنی پڑھݨا ہے؟ ہیں؟ ذرا پچھے دی کھڑ۔ جمعہ کیوں کائنی پڑھݨا ہے؟ کیا مقصد؟ میں کہ جمعہ کیوں نہیں پڑھݨا ہے؟ ہیں؟ کیا اوں دا مقصد کیا ہے؟ دھپ آئی، یعنی کہ اساں، یعنی کہ ایندے تے کار تے ڳئے ہاسے، جب موٹر سائیکل تے ڳئے ہاسے، اساں پیدل ڳئے، پنگھر پاݨی تھئے ٻیٹھے۔ اڄ میں تیری تے طبیعت بݨینا۔ اڄ میں تیری طبیعت بݨینا۔ ڳالھ ہے، سوٹی چا وا ذرا۔ سوٹی چا وا، ایندی وی طبیعت بݨینا جیڑھا اے نال ستا پئے۔ تے اڄ تیری وی طبیعت بݨینا۔ چل، چل ݙنڈکا، سوٹی چا وا نا، سوٹی، اڄ تیرا تے میں منہ بھنینا۔ بھئی توں یعنی کہ جمعہ پڑھݨ کیوں نہیں آیا؟ حالانکہ ایکوں اساں آکھیا تیاری کیتی کھڑا ہے، جو دھاتی دھوتی کھڑا ہے، بھئی آ چلو۔ اساں تاں چلے ڳئے ہیں۔ تے اے ول پچھوں گھر کھڑا رہ ڳئے۔ جے ویلے اساں جمعہ پڑھ تے مسجد ٻاہر نکلے تے ہائی کائنا۔ تے توں اے کیا کم کیتا ہے بھئی؟ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، درس دی جو چھٹی ہئی، اے ہیں واسطے سر ݙے تے گھر کھڑا رہ ڳئے۔ اڄ آ سہی، میں اڄ جیڑھا نا تیری طبیعت بݨینا۔ جلدی آ، روٹی وی گھن آ۔ تے ویڈیو دا اساں اینڈ اتھائیں کریندے پئے۔ ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تے اللہ۔